ਹਾਜੀ ਆਣਾ ਭਾਈ ਕਮਰਾਨ ਫਿਰ ਹਾਲ ਠੀਕ ਠਾਕ ਠੀਕ ਹੋ ਅੱਲਾ ਦਾ ਸ਼ੁਕਰ ਹੈ ਤੇ ਅਸੀਂ ਠੀਕ ਹੋ ਜੀ ਉਹ ਸੁਣਾ ਅੱਛਾ ਕੋਈ ਹੋਂਡਾ ਤਾੜ ਤੇ ਕੋਣ ਹੈ ਠੀਕ ਹੋਂਡਾ ਹਾਂ ਮੈਂ ਇਥੇ ਲੈਣਾ ਲਾ ਦੇ ਹੋਂਡੇ ਦਾ ਤੇ ਅੱਛਾ ਹਾਂ ਇਹ ਦਿਖਵਾ ਹਾਂ ਦੇਖ ਆ ਦੂਲ ਤੱਕ ਦਿਖਾਣਾ ਦੇ ਤਾਂ ਅਸਲਾਮ ਅਲੈਕੁਮ ਲਾਲਾ ਹੋਂਡਾ ਘਿੰਦਾ ਇੱਕ ਬੰਦਾ ਹੋਂਡਾ ਘਿੰਦਾ ਹੈ ਠੀਕ چل لالا چیک پیدا اچھا ٹکر سی سا کو ٹکر سی عمران بدمعاش میں نے دائے ہاں آسی کتنا والا پاج بول ٹھن کے یا کتھے نہیں تھی لاہور میں نہ پڑا تھئی لاہور جی ہاں کی رہا کام کار ہے کام کوئی کونی داڑھی شاڑی بناون میں دے پائے اچھا جی ہاں اچھا ہی میں لاہور میں کونی ڈٹھا میں کوئی کھتی جو ہاں عمران گلیا پھر توں ہاں عمران توں تو میں دسیتا ہوں ہاں بھائی کے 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 کیا مسئلہ ہے کیا مسئلہ ہے کیا مسئلہ ہے کیا مسئلہ ہے یار میں کوئی ایسا نہیں کیا مسئلہ ہے بڑے دسو میں ہاں دسو ہاں کیا سامان کر دیا سامان کر سارا سامان سب یار میں یار میرا مرشد